में तू, दिल में तू। بيگم، جيئن ته مون کي ٻاهر ڪو به خطرو ناهي، ان جي باوجود مون پنهنجي لاء سيڪيورٽي جو بندوبست ڪري ڇڏيو آهي. خطرو ڪيئن نه آهي؟ هو ڏوهاري آهن، ڪنهن وقت به ڪجهه ڪري سگهن ٿا. نه بيگم، هو پيشاور ڏوهاري ڪونهي، هو اسان کي ٻيهر ڪجهه به نٿو ڪري سگهي. مون ڪيا ڪيسا پئي گيا ٿا ۽ هي امير ڪير آهي؟ اهو ئي امير آهي، جنهن جا مهڻا آنٽي ڊيانا مون کي روز ڏيندي آهي. امير، تون سمجهان نه. ٿوري دير کان پوء مان توسان ڳالهايان ٿي. اٿي اجايو مون کي تنگ ڪرين. ننڊ ڪونه ٿي اچئي ڇا؟ اڃا مڙس ڪونه موٽيو اٿئي ڇا؟ زڪيا نه، مان پيو ڳالهايان. ڪريم خان، اهو ئي ڪريم خان، جنهن کي تون بابا سائين چوندو. خير ته آهي نه؟ ادا آصف ايڏو ڪاوڙ ۾ هيو. خير ڪٿي آهي؟ زڪيا آصف کي اهڙيون پٽيون پڙهائي وئي آهي جو مان حيران ٿي وئي آهيان. آخر ڇا ٿيو آ؟ آصف چئي ٿو ته سلميٰ عاشر کان طلاق وٺي ۽ ساڳئي ئي مڙس سان ٻيهر نڪاح ڪري ۽ ها آصف اهو به چيو آهي ته هو مون کي طلاق ٿو ڏئي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.